ٿورو پوئتي پوئتي هيڏانهن هيڏانهن. هتان لڳي ڪري. اڙي بابا اوڏانهن ئي ٿا کنڊايون رڙيون ڇو ٿو ڪرين بابا. عطا ۽ ماروائي عطا جو جاٺو لڳو هو بل کٻي جڳ ۾ مضبوط جاٺو آ. واھ عطا چنا واھ. ۽ عطا جو جاٺو لڳو هو بل کٻي جڳ ۾ مضبوط جاٺو آ. واھ عطا چنا واھ. لڳي تاڙي لڳي تاڙي ڀائو ممتاز چاچڙ صاحب جي لاء. ته ويهه ته سهي. هيڙ گهڻا چريا پٽ. اٽا چنو ماڻچو. ادا هن چني جي لاء تاڙي ته وڄايو قسم اٿو مولا جو. لڳي تاڙي. باقاعده مل ڪئي اٿئي. ديدار هن پاسي ڏو. سڄي ٽيم ئي گڏ. واھ. سڄي ٽيم ئي گڏ. واھ اواڻ واھ. واھ فرزند واھ. سڄي جڳ ۾ جاٺو لڳو. ها. ٻنهي کي گهرجي ته فيصلو ڪيو، گڏجي اچو. جاٺو وڃ. وري وٺو جاٺو. اواڻ. گڏجي اچو. جاٺو وڃ. وري وٺو جاٺو. 100 روپيا هاڻي هن پنهنجي طرفان مون کي 100 روپيا ڪاميٽي جي انعام هٿ وڃي ها ته پري ڀڄي وڃي ويهي ته رهو نه ميدان ۾ ويهي ته رهو نه سڀ وڊيو ٿا ڀريو يار وڃو ڪاڏي سڄي ٽنگ ۾ جاٺو لڳو شر شر صاحب جي طرفان به 200 روپيا هاڻي ٿي ويو 2700 روپيا. ٺيڪ آ ۽ منظور صاحب 200 روپيا مون کي ڪاميٽي جو واھ راجا شر واھ بابر جمالي جا ٿورا پير ڪچا ٿيا پاسا پٺا هڻي بابر جمالي کي پهرين مل ماري. ادا ڀڄي ادا دور هجي ادا وڊيو وارا. جارحانه انداز آهي بابر جو ڇاڪاڻ جو پهرين مهل. کٻي ٽنگ ۾ جاچو لڳو آ. واه راجا واه هي راجا شر هو جيڪو پنهنجي. فن جي بدولت. ادا هڪڙو حيدر ڪرار جو نعرو اچي ته هوا به پهچي نعري حيدري. مولا کوليس دري تو وٽ ته شاهي گنج ڀريل آهن. ڪاري ڍل ئي نويان تڪڙي. پهلوان عطا ۽ سجاد واه سائين واه واه ثقلين واه واه پٽ واه. واه چئي ٿو شر ۽ جمالي جي پوئين عمل تي 500 رپيا هن فرزند پٽ واه واه سهڻا واه. آگين شھر جي لاء ڀرپور تاڙي ڀرپور تاڙي. منٺار پري منٺار. ان مان ڏسون هن ٻنهي چرين مان ڪير ٿو کٽي. خدا منهنجي خيال ۾ 1500 رپيا بل هيو. 500 رپيا ايڊووڪيٽ خادم صاحب ۽ 500 ٻيو ڪنهن جا هيا ادا ۽ نواب خان جا 500 رپيا. 1500 رپين جي به مبارڪ هجي ۽ بابر جهڙي پهلوان جي به مبارڪ هجي. نجر سهي کي ڊبل ڊبل مبارڪون. ادا ملاکڙو ڪير به نه ڀڃي. انعام هوڏانهن بل وتي. بابا درگاهه تي گنج ننگر آهن جيڪو پري اوري جو هجي ته درگاهه تي جام ننگر کليا پيا آهن. ڀٽائي شهنشاهه فرمايو آهي، ڏنو ڪنو نه ٿئي ٿورو ڪي گهڻو، سامائي جي سنگ ٿيو پوکيو هڪ ڪڻو. سخي سري چلو جي ڀيل ٿي. اڳي ٿيو بابو. مل جي. استاد سائيڊ استاد. مقدس ۽ معزران مل ملاکڙو مل جا وارث قدردان ههڙي منٺار سائيڊ منٺار سائيڊ منٺار سائيڊ. پنهنجي پهلوانن جي زور آزمائي ڏسندا. ادا ويهي ته رهو نه عبدالقادر. عبدالقادر ته ويهه ته صحيح نه. واه عبدالحميد واه. عمر گل چانڊيي کي ڀئي بابو امين چنو ماري ڪاميابي حاصل ڪري ويو. جنهن عمر چانڊيي کي. ته بل هجڻ گهرجي ڇاڪاڻ جو تمام گهٽ مل آهن ٿوريون جوڙيون آهن ان جي ڪري ادا ڀڄي ويا ادا ڀڄي وڃ پري گوپانگ چنو ۽ هوڏانهن وٺندو وڃ مون کي ٻڌائيندو وڃ پهلوان گوپانگ ۽ پهلوان چنو. سائين ايڊووڪيٽ خادم صاحب جي طرفان گنجي انعام اسلم خان. اڄ هو رٽائرڊ آهن پر تنظيمي طور اسان جي مل کي فعال بنائڻ جي لاء هو ڪم ڪن پيا ته واھ پٽ حفيظ واھ. هي خاصخيلي اهي ڇپي ڌڪو ڏئي شھر کي پهرين مال ماري ڪاميابي حاصل ڪري اتي آهي ته مهرباني ڪري هڪڙو منٽ اسپيڪر وٽ اچي راجا ادا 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 خاصخيلي ماريو مل خاصخيلي ماريو گوڏو لڳو شھر جو. لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. وزن جيڪو هن جو وزن هو ان. جاٿو لڳو آ. ڀڄي وڃ جا پري. جي نام اسلم خان واه پهاڙ واه واه جلاد واه واه پهلوان واه. هوشياري پهاڙ پهاڙ باقي ڇا ٿيو آ ادا ور کڻو نه اتان جو. اتا ادا اهو ور ڇندا ٺاهيو اتان جو. ڪلهه چنو ٻئي ملو هارجي ويو هو. ڪلهه جمعي جو ڏينهن هيو اڄ ڇنڇر جو ڏينهن آ. گوپانگل چنو، عبدالقادر چنو. اهو ئي رکو ڏئي مٿان پڪڙي عطا چني جا. زوردار تاڙي زوردار تاڙي راهول پيو چوي نه راجا سر. جاٿو لڳو توبه زاري. ۽ شاهزيب ميدان ۾ ايندا پوء مل جي راند ڀڄي ادا ڀڄي وڃ پري. هوشياري بابر. پيٽرول کي باهه ٻئي فيصلا ڪن مرحلي ۾. مضبوط جاٿو. هي پهلوان بابر ڀڄي وڃ پري. واهه پرويز واهه. واهه بابر پٽ واهه هي هو پهلوان بابر جمالي جنهن فرض نواڻ کي ٻئي ملو ماري ڪاميابي حاصل ڪئي زوردار تاڙي جمالي جي لاء زوردار تاڙي ادا هيڏي نڪري جو راجا. ٻئي نمبر جو وڏو فخر ڪندا آهن ٻئي نمبر ۾ اسان جي سنڌ جا ماڻهو پهلوان عبدالحفيظ خاصخيلي ان کي گهرائبو هنن جي جاء تي خاصخيلي ۽ پهلوان راجا شر. ادا ڀڄي ادا ڀڄي وڃ پري. توفيق شر ۽ علي داد ميتلو. علي داد ميتلو مشهور مارو پهلوان ولي داد جو ڀاء آ. PCR police constable. کلي ۾ جاٿو لڳو آ. واهه شر واهه. شر. اچي مسلسل. واهه پٽ واهه. هي هيو شر جي لا ڪڍيا دا ميتلي جا. ادا وير جيترا به آهي اهو مووي وارو رڳو بيٺو ٿو پيا وير خدارا وڏو وارو وڏو. هي ڦتا چنو جي بابر جمالي کي پوئين مالي ٿپ ٻوڙي وڌو. هي ڦتا چنو جي بابر جمالي کي پوئين مالي ٿپ ٻوڙي وڌو. اڙي چپ ته ڪر. وڃڻو آ بيشڪ هو ٻاهران وڃي سگهي ٿو اندر ڪير به نه اچي. ادا توهان سندرس آهيو حميد. ڀٽائي پاڪ فرمايو آ موتي مانڊا اڄ وڄيا شر ۽ خاصخيلي اڄ به ساڳي ويڙ آهي. وڏيون ٽنگون وڏو پهلوان آهي جاٺن جو ڪوچن اهو ساڳو پٺو واهه پٽ واهه واهه خاصخيلي. ۽ پهلوان معشوق علي گوپانگ احسان ٿورو گهمو ڦرو ته سهي نه پٽ. اشي شلوار اشو سندرو ڪنڌ ۾ ڪارو ڌاڳو هي آهي پهلوان عطا چنو عطا چني جو تعلق. عطا چنو عطا چني جو تعلق. واه سائين واه لڳي ته. ادا جج منٺار ويهي رهو تون عبدالقادر ويهي رهو پيرن تي. مزو ڏس هاڻي هاڻي مزو ڏس هاڻي مزو ڏس. واهه هيرا واهه واهه فرزند واهه فرزند خدا جو قسم. حميد چني کي ڀڄي وڃو پري من تي نظر هجي وڊيو وارا. اهو پهلوان راجا شھر جي امير خان کيل کي پوئين مھل ماري ڪاميابي حاصل ڪئي. راجا هي راجا شھر هيو جنهن وڏي ڏات سان سڄي ٽنگ ڇڏائي کٻي پاسي جو پٺو هڻي سوڄ مل ماري ڪاميابي حاصل ڪئي. هي راجا شھر لڳي تاڙي لڳي تاڙي راجا شھر جي لاء لڳي تاڙي. هوائي 5000 رپيا فرزند اعواڻ لڳي تاڙي. ادا هي جيڪي ايوارڊ کٽندڙ پهلوان لائين ۾ اچو ته رڪارڊنگ ڪرائي ڇڏيو ۽ تصويرون به ڪڍرايون. نچن فقير به اچي هتي اسان سان گڏ بيهي بابا. او بل سان کنيا تائين ڪڙو بل ثواب کنيو. ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ. ادا هي فوٽو ڪڍو.